خواجہ دو عالم صلی اللہ علیہ وسلم نا صحابہ کرام آتے بھاز تنگ کننگو، ہمو حالت بننگے، کس اسے ٹکڑا ٹکڑا کننگو، کس اسے تینا زی آ لٹائفنگو، کس اسے نا زی آ بھلا خل تخنگو، کس اسے انت تکلیف تننگو، کس اسے انت تکلیف تننگو، مگر خواجہ نا یاراک برداشت کننگو، اونا صحابہ غاک برداشت کننگو۔ ہندنو دے اس بس، دیر کاٹم آن گدرینگا، بھاز پریشانی مس۔ محمد الرسول اللہ تینا سنگت آتے کن پریشان۔ خواجہ پاننگے، داڑے کنے آن برداشت مفک، بلال ءِ انت تکلیف تسر، انت تکلیف تسر، خباب ءِ انت تکلیف تسر، سمیہ ءِ انت تکلیف تسر، زنیرہ ءِ انت تکلیف تسر۔ خواجہ فرمائفنگے، لو خرجتم الی ارض الحبشہ، اگر نم حبشہ نا طرف کارے، فیہا ملک لا یظلم عندہ احد۔ حضور فرمائفنگے، دے دے نا دا جھگڑا، داخس نمے تکلیف پین برداشت مفننگے۔ حضور فرمائفنگے، نم دن کبو، حبشہ ٹی اسہ جوانو بادشاہ اس ارے، ہموڑے ہنبو، اوڑے فتنہ و فساد اف، نمے تکلیف کپسہ۔ خواجہ تینا دا صحابہ کرام آتے رخصت کننگے۔ حضور نا تینا مسڑ، حضور نا سالم حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اندا قبیلہ، اندا قافلہ، اندا قوم ٹی ءِ۔ حضور اوفتے رخصت کننگے بھاز درد اٹ۔ دیر تینا علاقہ ءِ النگ کیک، دیر تینا قوم ءِ النگ کیک، دیر تینا چناتے النگ کیک، دیر باغ ءِ الک، دیر تجارت ءِ الک، مگر صحابہ غاک ہندا نشان تننگو، عقیدہ کن، دین کن، ایمان کن، مذہب کن، تینا خویش اقارب ءِ النگک، تینا علاقہ ءِ النگک، مکہ نا نورانی انگا گلی تے النگک، حضور نا مبارک انگا چہرہ نا قربانی ءِ تننگو، نماز آتا قربانی ءِ تننگو، مکہ نا انت انت قربانی تننگو، صرف عقیدہ ءِ الیپنگو، ایمان ءِ الیپنگو۔ حضور اوفتے رخصت کننگے، صحابہ کرام آتا دا قافلہ پیش تما، حضور اوتے خڑینک آتو رخصت کرے۔ حضور نا تینا مسڑ حضرت رقیہ، حضرت عثمان غنی اندا قافلہ ٹی دا پیش تمار۔ حضور داتے رخصت کرے، پیش تمار۔ پیش تمنگ آن فوراً پد مشرکین مکہ اجلاس خواہفے، کمیٹی مشورہ مس کہ بھائی دا مسلمان تے اسہ جاگہ اس الوئی اف، اگر دا مکہ غان ہنانو پین جاگہ اس، المعاذ اللہ، دا تو ہندنو جادو ارے، دا پورا جہان ءِ تینا کیرہ۔ پگہ نم کن درد سر اس مریرہ۔ اسہ گڑاسے نہ گڑاس کبو، دا حبشہ نا سیڈ آ ہنانو، حبشہ نا بادشاہ نجاشی اسہ وفد اس مون ایتبو کہ داتے کش تینا علاقہ غان، داتے الیپیس۔ مشورہ مس، عامر بن العاص رضی اللہ تعالیٰ عنہ پد صحابی مننگے، مصر فتح کننگے، بھاز بھلو جرنیل کمانڈر اس، فی الوقت ایمان اتنے۔ دادے ہندا مشرکین رؤسائے مکہ نا وفد نا بھلا کننگو کہ نم ہنبو نجاشی بادشاہ تو ہیت کبو کہ دا گڑاس فسادی و مسلمان بسنو، نا ملک خراب کیرہ، داتے کش داکان۔ مشرکین مکہ نا دا قافلہ بننگے۔ نجاشی آن مست نجاشی نا وزیر و امیر آتو ملنگو، کوشش کننگو دا مسلمان آتے داکان کشر، مگر او وزیر آک ساتھ تفننگو، بھاز بھلو مال و دولت ایسنو۔ انداخس کننگو نجاشی اسکا تینے سر کننگو۔ اندا وفد قریش نا بننگو نجاشی تو ملنگو، اندا پاننگو نجاشی ننے مکہ والاک مون تسنو، مکہ والا تا کہنا اندادے گڑاس ننا بندغاک نرانو، المعاذ اللہ بددین مسنو، بد مذہب مسنو، نا ملک اٹ فساد پھیلائفرہ، کوشش کر داتے تینا ملک آن کش۔ نجاشی پاننگے، دن ای کشنگ کپرہ، دسکا اوفتا ہیت ءِ بنتنٹ۔ پولیس ءِ مون تسر و چاپہ لگا مسلمان آتا قافلہ نا زی آ، بادشاہ نمے توار کننگے۔ حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ بھاز بھلو صحابی اسے۔ ہندا قافلہ ٹی موجود، قافلہ والاک مشورہ کننگو، انت مشورہ کروئی ءِ؟ ہو سکتا ہے نجاشی ہندا پائے تینا دین ءِ البو، مذہب ءِ البو۔ مشورہ ہندا مننگے۔ جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ، ہیت نی کیسہ، مگر تینا عقیدہ ءِ الوئی اف، تینا مذہب ءِ الوئی اف۔ اگر ننا جاناک کارہ کار، شہید مرینہ شہید مرین، جاناک کارہ کار، مگر اسلام ءِ الوئی اف۔ توحید تو یہ ہے کہ خدا حشر میں کہہ دے، یہ بندہ دو عالم سے فدا میرے لیے ہے۔ ایمان الوئی افک، مذہب عقیدہ، اگر جان کائک جان کائے، شہید مرینہ شہادت ملک۔ حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ تینا سنگت آتو بس نجاشی نا دربار اٹ پیا سجدہ کتو تا۔ مشرکین مکہ نا وفد بس سجدہ ہم کرے، سجدہ کتو تا، اسہ شور اس برپا مس کہ نن پارین دا فسادی ءُ، دانے سجدہ کپسا۔ نجاشی جعفر طیار آن ارفنگے، نی سجدہ انتئے کتوس؟ جعفر طیار پاننگے، بادشاہ، اللہ ننا طرف نبی اس مون تسنے، نن کس سجدہ کپنہ، ہمو پاک انگا نبی ہم سجدہ کپنہ، بغیر اللہ غان ننا شریعت اٹ کس سجدہ کروئی اف۔ پارے دا پاننگو، نم بد امن ارے، فسادی ارے، المعاذ اللہ، نما نبی نا تعلیمات آک دہشت گردی ءُ، فساد ءُ، فلان ءُ فلان ءُ، دا بارہ غٹ انت پاسہ؟ جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ ہرا خطبہ ءِ خواننگے، عجیب ءُ خطبہ اس خواننگے۔ جعفر طیار پاننگے، یا ایھا الملک، كنا قوما أهل جاهلية نعبد الأصنام ونأكل الميتة ونأتي الفواحش ونقطع الأرحام ونصل الجوار ونشرب الخمر ويأكل منا القوي الضعيف، فكنا على ذلك حتى بعث الله إلينا رسولا منا نعرف صدقه وأمانته، فدعانا إلى الله لنوحده ونعبده ونخلع ما كنا نعبد نحن وآباؤنا من الحجارة والأوثان۔ جعفر طیار پاننگے، بادشاہ، نن اسہ حیوانی ءُ زندگی اس گدریفینہ، شرابی شراب اس، یتیم آتا مال تے کنگنہ، زنا اسکہ، غریب ءِ خلکنہ، پاک دامن تیا تہمت خلکنہ، ظلم کرینہ، قتل کرینہ، شراب کنگنہ، مگر اللہ ننا تہٹی اسہ نبی اس مون تس، او ننے انے، اونا امانت داری ہم چانہ، اونا صداقت ہم چانہ، اونا حیا ہم چانہ۔ او ننے اللہ نا طرف دعوت تس کہ صرف عبادت اللہ نا۔ حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ پاننگے، وأمرنا بصدق الحديث وأداء الأمانة وحسن الجوار ونهانا عن الفواحش وقول الزور وأكل مال اليتيم والدماء۔ جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ پاننگے، ہمو نبی ننے حکم تننگے، شراب کنپیرے، دروغ تڑپیرے، زنا کپیرے، یتیم نا مال ءِ کنپیرے، غریب آتو جوانی کیرے، یتیم آتو جوانی کیرے، ہمسایہ تو جوانی کیرے، ننے منع کرینے شراب آن، دروغ تڑنگ آن، ہمسایہ تو بدتمیزی کننگ آن، پاک نیاڑی تیا تہمت خلنگ آن۔ نن غرق اسنہ، ہمو نبی ننے کشا دا غرق آتیان۔ نجاشی حضرت جعفر طیار نا دا خطبہ ءِ بنگ، حیران مس، واقعی دا نبی اسے۔ ارفے تا نما نبی نا زی آ کہ گڑاس نازل مریک، اوتیان گڑاس نے تو ارے اف؟ حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ خواننگ، اعوذ باللہ من الشیطان الرجیم، کاف ہا یا عین صاد، ذکر رحمت ربک عبدہ زکریا، اذ نادی ربہ نداء خفیا، قال رب انی وہن العظم منی واشتعل الرأس شیبا، ولم اکن بدعائک رب شقیا، وانی خفت الموالی من ورائی وکانت امرأتی عاقرا، فہب لی من لدنک ولیا، یرثنی ویرث آل یعقوب، یرثنی ویرث من آل یعقوب، واجعلہ رب رضیا۔ یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ، لم نجعل من قبل سمیا۔ حضرت جعفر طیار اللہ نا کلام ءِ، او تو جعفر طیار نا آواز اس، حضور نا زبان آن بنگنے تا۔ اسہ رکوع اس ارا رکوع خواننگ ءِ، نجاشی نا خڑینک آک انداخس تمار، ریش تا پالن مس۔ اخس کہ دربار اٹ پادری تولوک اسرہ، کل شرمندہ۔ مشرکین مکہ نا وفد بس اسس، اے سخت پریشان، دا تو پین مسئلہ مس، دا قرآن نا امرو مٹاس اسے۔ ارٹمیکو حملہ کریر، پائے دا تو عیسیٰ علیہ السلام ءِ منپسہ۔ حضرت جعفر طیار پاننگے، ننا قرآن اٹ ننا رسول اندا پاننگے، اللہ پارینے، عیسیٰ علیہ السلام تینٹ پاننگے، ای اللہ نا بندہ اسے اٹ، ای اللہ افٹ، نہ مسٹمیکو خدا اٹ، ای اللہ نا اسہ بندہ اسے اٹ۔ حضرت جعفر طیار پاننگے تا، نجاشی، نی داڑان ارف، نن کس ءِ قتل کرینن، اگر قتل کرینن تو ننے داکان دے۔ آیا نن کس نا غلام ان، کس نا قرضدار ان؟ پائک نہ۔ حضرت جعفر طیار گڑاس سورہ مریم نا پین آیات خواننگے، نجاشی حضور خنتنے، اندا پاننگے، ای دا وعدہ کننگ اٹ، گواہ مننگ it کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اللہ نا رسول برحق ءِ، عیسیٰ علیہ السلام اللہ نا بندہ رسول ءِ۔ ای داڑے مصروف اٹ، اگر مصروف متویٹہ، ای بسوٹہ حضور نا چپل مبارک آتے ہرفیٹہ، تینا خن تیا تخاٹہ اور اندا پاریٹہ، او مسلماناک، کنا ملک ہم نما ءِ، لیکن ای مصروف اٹ۔ صحابہ کرام آک واپس ہنار، ہندنو وخت اس بس، حضور دا نجاشی نا حسن سلوک ءِ بنگ، حضور اوڑکن دعا کننگ ءِ، اللہم اغفر للنجاشی، یا اللہ نجاشی بادشاہ نا مغفرت ءِ کیس، اور واحد انگا بندغ نجاشی ءِ کہ حضور اونا جنازہ ءِ غائبانہ خوانا۔ حضور خنتنے، غائبانہ خوانا۔ تو جعفر طیار انت پاننگے؟ اندا پاننگے، نجاشی، نن بد امن افن، ننا تیٹی بھاز بد امنی اسکا، ہمو رسول اللہ مون تس، ہمو بد امنی تے ختم کرے۔ اللہ ہمو قرآن مون تس، ہمو بد امنی ختم مسر۔ اور حضور بد امن اف، اسلام دہشت گرد اف، اسلام تو تلوار آن پھیلائنگتنے شروع ٹے۔ 13 سال مکی زندگی ٹے ہرا تلوار پھیلائنگا کہ داخس مسلمان آک ایمان ایسر، صحابہ کرام آتا بھلا درجہ نا صحابہ ایمان ایسر، ہرا تلوار چلینگا؟ ہچو تلوار اس چلینگتو۔ اسلام تو امن خواہک، اسلام تو حیوان تکلیف تفک۔ حضرت کعب رضی اللہ تعالیٰ عنہ نا آخری وقت موت انا اچ تا گھوڑا تا رہی تا سلوکو، تینا گھوڑا اچ پاننگے، خیال کیس، ہو سکتا ای نا حق اٹ کمی کروٹ، انداڑے کنے معاف کیس، قیامت نا دے اللہ نا دربار اٹ کن تو جنگ لڑائنگ پیس، کیس کپیس۔ اور ہمو اسرہ کہ 40 40 سال جنگ کریرہ۔ جنگ انت اسے نا زی آ؟ اسٹ نا گھوڑا ایلو نا گھوڑا غان مچ مون آ پیش تما، 40 سال لڑائی۔ اسٹ نا ککڑ اس ارٹمیکو نا باغ اٹ ہنا، 60 سال لڑائی، زمانہ جاہلیت نا دا اسکہ۔ اور انت پاریکہ سردار اس، اگر فلان قبیلہ نا 30 بندغ خلپر، ای تینا کاٹم ءِ سلپرہ۔ اسہ دے اس خاخر آ تولوک ءِ، بوڑ آک تہ تمنگو، غلام اس تہ پاننگے، نا بوڑ آک تمنگو، امر کیسہ؟ کاٹم ءِ سل، پاننگے اٹ بندغ خلنگار، پائے داسکا اسٹ اس بچانے یا ارٹ بچانو، پین بندغ ملپننگے، اسہ مسافر اس ہننگے، پائے ہمودے خلبو۔ دا جاہلیت اس۔ اسٹ اس پاریکہ ایلو نا کوپڑی ٹی دتر کنیوہ۔ اسٹ اس پاریکہ اے قبیلہ نا انداخس بندغ کنے خلوئی ءِ، دا مش ان شیف اسکا دسکا دتر بف خیر کپنہ۔ ولدا پاریٹ تہ داخس تو قتل مننگ کپک۔ گڑا پائے دن کبو، اسٹ ارٹ اس خلبو، ایلو ایٹ نا دتر تے ملائفبو، مچٹ دیر شابو، زمین اسکا بریک، گڑا نا وعدہ پورو مریک۔ اسہ حالت دادے۔ ارٹمیکو ہمو حالت ءِ کہ ہفت صحابی تموکو، کل قریب المرگ ءُ، ملاس و اٹ دینا، اسٹ ءِ دیر تننگ انگ ءِ، او انت پاننگ ءِ، اے سائیڈ والا کنے آن زیادہ پیر ءِ، اے دے تا۔ اودے دیر تننگ انگ ءِ، او دا پاننگ ءِ، اے دے کنے آن زیادہ زخم لگانے، اے دے ایتبو تا۔ اسہ حالت اس دا بس کہ حیوان تا حقوق تا خیال ءِ کریر تو اسلام امن والا مذہب اسے۔ اور اللہ فرمائفک، لو انفقت ما فی الارض جمیعا ما الفت بین قلوبہم ولکن اللہ الف بینہم۔ دافتا است اٹ محبت یا رسول صلی اللہ علیہ وسلم، اللہ فرمائفنگ کہ ای شاغاٹ، اگر دا کنا تعلیم آتے ہلیرہ تو ملک اٹم امن، شار اٹم امن، اراٹم امن۔ اگر دا اللہ نا رسول نا تعلیم آتے الیرہ، ہر طرف بدامنی مریک، پریشانی مریک۔ اللہ رب العزت دا ہیت ءِ تزی عمل نا توفیق ایتے۔ وآخر دعوانا الحمدللہ۔